السلام عليكم ورحمة الله. في هاد لا فيديو غادي نشوفو التتمة ديال الشرح ديال الملخص ديال لي تيتيون فون ان فيو كوبل heureux. يعني في هاد لا فيديو غادي تكون الجزء الاخير، وبالتالي اذا كنتي مازال ما شتيش الجزء الاول والجزء الثاني فما عليك الا تهبط تحت من هاد لا فيديو، غتلقى مجموعة من الروابط اللي غيديوك لهاد لي فيديو اللي فاتو باش تقدر تتابع مع تسلسل الاحداث. شابيتر 17 لاتري دو لا مودرنيتي، اغراء ديال الحياة العصرية ولا ديال الحداثة. Depuis l'agrandissement du magasin du village, من نهار بدا كيتوسع على داك المغازان اللي كاين في الفيلاج، لي جون نالي كو رارمون au سوق hebdomadaire. ولات الناس ما كتمشي الا نادرا للسوق الاسبوعي. Même le vieux dérogeait à cette tradition. حتى من بوشعيب العجوز بوشعيب حتى هو خرق هاد العادة. Ce jour-là, il fut au magasin dans le but de faire des emplettes. داك النهار مشى للمغازان باش يتقدى شي حويجات. Il voulait se procurer des objets modernes, dont un réchaud à gaz. كان باغي يتقدى مجموعة من الأشياء العصرية ومنها واحد الموقد الغاز. Chapitre 18 Le vieux, fidèle aux traditions. العجوز الوفي للتقاليد. Lorsque le patron du magasin lui conseillait de se procurer des engrais, فاش مول هذاك المغازان نصحوه باش انه ياخذ لانغري هو السماد، بوشعيب ساندينيا ريفوزا نت. بوشعيب ما عجبوش الحال ورفض. Il acheta un cuisseau de chevreau et des plants puis revint chez lui. شرا واحد الفخاد المازي وشرا ايضا مجموعه من النباتات اللي غادي يزرهم من بعد ورجع لدارو. Après avoir planté les herbes achetées au magasin, من بعد ما زرع هذوك النباتات اللي كان جابهم من المغازان، il se remit à écrire l'histoire du saint. قاس عاوتاني باش يكتب هذيك القصة ديال هذاك الصالح. Avec l'espoir qu'un jour quelqu'un découvrirait le manuscrit et le publierait. يعني على أمل أن شي واحد شي نهار يكتشف هذاك المخطوطات ديالو وينشرهم. Chapitre 19 Écrire contre l'oubli. الكتابة ضد النسيان. Les propriétaires vendirent leurs troupeaux de chèvres et de brebis. هادوك الناس صحاب هادوك لي تروبو يعني القطعان ديال الغنم وديال الماعز باعوهم. Ils n'en voulaient plus. مبقاوش بغاوهم. L'aïeul, doyen de la région, refusait cependant de quitter la demeure délabrée où il végétait en compagnie de son fils démuni. هذيك السيدة يعني هذيك الجدة يعني أكبر سيدة يعني في هذاك الفيلاج كانت ترفض أنها تغادر المنزل ديالها اللي بدا تيريب واللي ساكنة فيه مع ولدها اللي محروم. Le vieux vouait un grand respect à cette vieille femme. بوشعيب كان تيحترم بزاف هاد المرأة. Il était affligé à l'idée qu'après la mort de la doyenne, le fils renié par ses frères. كانت أثر بهذيك الفكرة ديال أن من بعد ما مات هذيك السيدة ولدها واللي كره خوتو vendre la demeure qui serait démolie. باع هذيك الدار اللي غادي تولي اللي غادي تريب. بوشعيب déplora la vente du troupeau. بوشعيب ما عجباتوش الفكرة ديال بيع القطيع. Dernier symbole de la région gagné par une modernité frénétique. واللي كيشكل واحد من بين آخر الرموز ديال هذيك المنطقة اللي انتصرت عليها الحداثة أو الحياة العصرية. Le troupeau lui rappelait de l'ancêtre venu de Sahara pour s'installer dans la région. هاد القطيع هو اللي كان تيفكروا دائما في هذاك الجد الأكبر اللي جا من الصحراء وجا باش يستقر في هذيك المنطقة. C'est pour préserver ce patrimoine que le vieux écrivait. بوشعيب كان كيكتب غير باش يحافظ على داك الموروث أو هذاك الإرث. Chapitre 20 De beaux poèmes. قصائد جميلة. La médersa attenante à un sanctuaire, المدرسة اللي كانت بالجوار ديال واحد المصلى، était dirigée par un jeune imam lettré. كان كيديرها واحد الإمام شاب واللي قاري مزيان. Le vieux, qui lui avait confié depuis quelques jours une partie de son manuscrit, بوشعيب اللي كان ورا لهاد السيد هذا واحد الجزء من هذاك الشيء اللي كتب، se rendit ce matin-là à l'école pour le voir. جا في هذاك الصباح باش يشوفو. Ce dernier fit des éloges enthousiasmés au poème. هاد الأخير مدح بزاف وبطريقة حماسية القصائد اللي كتب بوشعيب. Et promis à l'auteur de vrai pour leur publication. وعد بوشعيب اللي غادي يعمل على النشر ديالو. Du retour à la maison, sa femme lui fit savoir que Ahmed leur avait apporté 2 perdreaux. ملي رجعوا للدار قالت له مرتو سي كو أحمد جاب لهم الحجل جوج.
et révéla son intention de faire moudre son orge à la minoterie وكشفت له على النية ديالتها بلي غادي تمشي طحن الحبوب في هذيك الطاحونة ولا مطحنة اللي كاينة في الفيلاج. Le vieux lui donne raison en expliquant qu'il y avait de bonnes et de mauvaises choses de la modernité. بوشعيب قال ليها مزيان وشرح ليها بلي راه كاين شي حويجات مزيانين وحويجات خايبين في هذيك الحياة العصرية ولا في هذيك الحداثة. Chapitre 21. La publication de l'œuvre du vieux. النشر ديال هذاك الشيء اللي كتاب بوشعيب. Au grand étonnement de son épouse, le vieux se réveilla au milieu de la nuit pour se mettre à écrire. يعني وسط الدهشة ديال مرتو بوشعيب فاق بالليل باش يبدا يكتب. Il la rassura en disant que l'écriture se rajeunissait. طمأنها وقال لها بلي الكتابة هي اللي كتخليه يعاود يولي شاب. Après quelques semaines de travail, elle acheva son œuvre et fut voir à l'imam de la médersa. بعد أسابيع على ديك الخدمة قدر أنه يكمل الكتابة ديال هذيك لوفر ديالو واللي وراها الإمام ديال هذيك المدرسة. Ce dernier la fit calligraphier par l'un de ses disciples et garda à la bibliothèque la belle calligraphie dans l'espoir qu'un mécène veuille l'imprimer. هاد الإمام طلب من واحد من التلاميذ ديالو أو من الطلاب ديالو باش يعاود يكتب هذاك الشيء اللي كتب بوشعيب وحطات بهذيك النسخة على أمل أن يكون شي واحد مؤيد الأداب اللي غادي امبريميها أو اللي غادي يطبعها. Un mois plus tard, un professeur à l'institut de Darodon ouvrit une souscription. بعدها بشهر واحد الأستاذ من هذاك المعهد ديال تارودانت جا باش يكتب معهم يعني باش يوقع معهم. Et le livre vit le jour. هكا الكتابة ديال بوشعيب قدرت أنها تشوف النور. Mais bien que les médias aient ignoré cette œuvre وحيت وسائل الإعلام ما كانش عارفة بهاد l'œuvre, un chantre manifesta son désir de mettre l'histoire en chanson. واحد الرئيس عبر على الرغبة ديالو بلي بغا يحول هاد الكتابة هادي لأغنية يعني غادي يلحنها ويغنيها. Le vieux refusa. بوشعيب رفض. Mais sur insistance de l'éditeur et de l'imam, il finit par accepter cette offre. لكن بعد ما انسيست عليه داك الناشر والإمام قبل في نهاية المطاف هاد العرض. Ainsi, l'auteur gagna de l'argent dont il offrit une partie à l'imam pour la réfection de la médersa. وبهاد الطريقة الكاتب يعني بوشعيب ربح فلوس واللي خدا منهم واحد الجزء وعطاهم الإمام يعني باش تصلح بهم المدرسة. Chapitre 22. La diffusion audiovisuelle des poèmes. البث السمعي البصري ديال هذوك القصائد. Le vieux accepta la diffusion audiovisuelle de son livre. بوشعيب قبل أن الكتاب ديالو يتم البث ديالو بالصوت وبالصورة. Car de la sorte les analphabètes y auraient accès. حيت بهاد الطريقة الناس اللي باقارياش غادي تقدر حتى هي تسمعو. Cependant, elle préférait des lecteurs lettrés capables d'apprécier la beauté de son œuvre. لكن رغم ذلك هو كان دائما تيفضل هذوك الناس اللي قاريين حيت هما اللي يقدروا الجمال ديال هذاك الشيء اللي كتب. Sa femme fut contente quand on le qualifia à la radio d'Agadir de grand poète. مرتو فرحات ملي عرفات بلي كيوصفوه بالشاعر الكبير. Bouchaib lui promit d'acheter un lecteur de cassette afin qu'elle puisse écouter ses poèmes qui seraient enregistrés sur cassette. وعدا بوشعيب باش انه يشري لها واحد السجاله واحد القارئ ديال الاشرطه باش تقدر حتى هي تسمع هذوك القصائد اللي كيكتب ولا غادي يكونوا مسجلين في هذه الاشرطه. Chapitre 23. Le poème تيسلت وامان. قصيده تيسلت وامان. تيسلت وامان بشلحه هي عروسة الماء. Quelques jours plus tard, بعد شي يامات, le vieux acheta au magasin un lecteur, des cassettes de Hajj Bel'id et une lampe à gaz. بوشعيب اشترى من المغازا واحد السجالة وكواس ديال حاج بعيد وواحد لامبا ديال الغاز. Lorsqu'il fut de retour à la maison, il confia à son épouse son intention d'écrire un poème intitulé تيسلت وامان. ملي رجع للدار قال لمرتو بلي راه غيبدا الكتابة ديال واحد القصيدة اللي غيسميها عروسة الماء. En sa qualité de poète devin, وحيت كان واحد السيد اللي تيقدر يتنبأ بهداكشي اللي بيوقع, elle exprima sa crainte d'une imminente sécheresse qui aurait des effets désastreux. عبر على الخشية ديالو على الخوف ديالو من واحد الجفاف اللي غادي يكونوا عنده عواقب وخيمة. Chapitre 24. L'incendie du verger. حريق
ديال البستان. Un jour واحد النهار بوشعيب assista à l'incendie du verger de موح. بوشعيب حضر الحريق ديال البستان ديال موح. Le lendemain, elle apprit qu'on avait trouvé dans le verger des canettes de bière et des mégots. الغد لي عرف باللي راه لقاو يعني البقايا ديال البيرة وديال الكارو. Elle était sûre que Mouh serait dédommagé par les parvenus dont les fils dépravés avaient provoqué l'incendie. كان متأكد بلي موح غادي تعوض على دوك الخسائر ديالو من طرف هادوك الناس اللي وليداتهم اللي تسببوا في هذاك الحريق. Le couple conversa longuement de la famille dégénérée de Mouh. بوشعيب ومرتو هضروا بزاف على العائله المنحطه ديال موح. انا بالضبط كنهضروا على خوه وولدو. Après, Bouchaïb continua à écrire son poème en fumant et en sirotant le thé. من بعد واصل بوشعيب الكتابة ديال القصيدة ديالو هو كيكمي وهو كيشرب في اتاي. Chapitre 25. La visite de l'ami de la France. زيارة ديال صديق اللي كاين في فرنسا. Un matin, رضوان le vieil ami de la France. واحد الصباح رضوان الصديق القديم ديال بوشعيب اللي كاين في فرنسا va après 30 ans d'exil. جا من بعد 30 عام ديال الغبرة. Rendre visite au vieux. باش يزور بوشعيب. Le visiteur dit qu'on parlait à Paris de son livre. قالو بلي في باريس ليها كيهضروا على داكشي اللي كيكتب. Elle déplora les conditions de vie des émigrés dans l'Hexagone. وجوجب هادوك الظروف اللي كيعيشوا فيهم هادوك المهاجرين اللي كاين في فرنسا. Notamment à cause de la montée du fascisme et du racisme. خصوصا من بعد ما تزاد الإقطاعية وتزاد أيضا العنصرية. Les deux hommes en vinrent parler de la modernité fallacieuse du village où règne la misère et le culte de l'argent. هاد الجوج هضروا على ديك الحياة العصرية ولا ديك الحداثة الوهمية ديال الفيلاج كيسود على الفقر والعبادة ديال المال. لقيت اللي كانت يهضروا على الحمار ولا البغلة. Le vieux et le visiteur entendirent un coup de feu. بوشعيب والزائر ديالو سمعوا إطلاق النار. L'autre expliqua que c'était Ahmed qui chassait les perdants. بوشعيب قالو قالو بلي هذاك غير أحمد اللي كان تيصيد في الحشل. Des minutes plus tard, بعدا ب10 دقائق, le braconnier apporta 6 oiseaux ensanglantés. جاب ليهم 6 ديال الطيور اللي عامرين بدمايات. Le déjeuner terminé, Ardouan dit au vieux qu'il devait partir à Agadir. ملي سالاو الغدا قالو رضوان بلي راه غادي يمشي لأكادير où il avait rendez-vous avec des personnes importantes اللي عنده فيها واحد الرونديفو مع أشخاص مهمين. Il comptait acheter une ferme d'agrumes et installer une usine de production de jus d'orange. يعني كان باغي يشري واحد الفيرما ديال الحوامض ويدير واحد لوزين اللي غادي ينتج فيه العصير ديال الليمون. Après les salutations d'usage, le visiteur partit et le vieux s'endormit. من بعد ما سلموا على بعضياتهم مشى هذاك الزائر أما بوشعيب نعس. Chapitre 26. La sécheresse. الجفاف. C'était vers là, la saison s'annonçait mal à cause des pluies qui tardaient à venir. فصل الشتاء بدا خايب بسبب هذيك الشتا اللي تعطلات. C'était la sécheresse. كان الجفاف. Les bêtes crevaient de faim et de soif. البهائم بداو تيموتوا من الجوع ومن العطش. Et bien que les autorités aient décrété qu'on ne sacrifierait pas de moutons à l'occasion de l'Aïd الكبير. وتا السلطات منعت الناس تضحي بالكباش في العيد الكبير. Certains gens égorgèrent des ovins. وبعض الناس ضحاو بالغنم. Dans les bidonvilles éclata une émeute qui fut réprimée. وفي مدن الصفيح بانت أحد الشغب اللي تعرضت للقمع. C'est alors que l'État se mit à construire des barrages. وفي ديك الساعات بدات الدولة كتبني البراجات يعني السدود. La vieille dit à son mari que ce qu'il avait prédit dans son poème Tislit Waman se réalisa et il lui demanda des livres pour leur vieille voisine lettrée. مرتو قالت له سيكو هذاك الشيء اللي كانت تنبأ به في هذيك القصيدة ديال تيسليت ومان فريمون وقع وطلبت منه باش يعطيها كتوبة
تعطيهم لا voisine ديالها الجارة ديالها اللي قارية. Le vieux apprit à sa femme à faire fonctionner le magnétophone pour qu'elle puisse écouter ses poèmes mis en chanson par un raïs. بوشعيب ورا لمرتو كيفاش تخدم هذيك الشجالة باش بدات تصنت لهادوك القصائد اللي غناهم واحد الرايس. Dans ses poèmes, elle parlait de l'amour, de la beauté, de la nature. وفهاد القصائد كان تيهضر على الحب وعلى الجمال وتاع على الطبيعة. En buvant le thé, le vieux contemplait la montagne et réfléchissait aux changements que le temps apportait. وهو كيشرب في اتاي بوشعيب بقى تيتأمل الجبال وكيفكر في هذوك التغيرات ديال الزمن. Il se souvint de Rouben qui lui apportait ses porte-plumes, ses crayons et ses cahiers. وتفكر حتى خوبان اللي كان تيجيب له حاملة ديال الريش أقلام ودفاتر. Chapitre 27. L'espoir. الأمل. La deuxième année du sécheresse était plus terrible. العام الثاني ديال الجفاف كان قاسح بزاف كان رهيب. Les villages furent désertés par les habitants. سكان ديال الفيلاج هربوا منه. Cependant le vieux ne s'inquiétait pas pour son village. في حين أن بوشعيب ما كانش يعني قلق للفيلاج ديالو. Et stigmatisait ceux qui émigrent pour s'entasser dans les ghettos des villes. وكان تيحتقر هادوك الناس اللي كان تيهربوا من الفيلاج باش يمشيو لهادوك المناطق المهمشة ديال المدن. Il est parvenu à indifférent au sort des démunis. وهادوك الناس الأغنياء اللي ما مسوقينش المصير ديالو محرومين. En dépit du malheur, بوشعيب restait confiant dans l'avenir. رغم التعاسة والنحس بوشعيب تيبقى دائما تايق في المستقبل. أصدقائي لا فيديو ديالنا سالا الشرح ديالنا الريزومي ديال إلي تيتون فا ان فيو كوبل سالا. نتمنى تكونوا استفدتوا منه مزيان. ما تنساوش تبارطاجيو مع الأصدقاء ديالكم باش هما يستافدوا. وإذا كان عندكم دي كاستيون ولا دي ريمارك ما تردوش تحطوها في لي كومونتير تحت هاد لا فيديو.